او چونکہ من نیت کرتگا گوستگیں سال یک کہ سید ہاشمی سرا یک ناولے نوشتہ بکناں، بلے چونکہ آئی سرا باز ریسرچ لوٹی، کار لوٹی، و آئی کہ ڈائری استاں، آ مارا چہ دوراں۔ ایشی یک بابے، یک درے ما سرجم کتا، ما وانانے و شمارا دوست بی، پرچہ کہ چو قصہ اے۔ سید ما و ندیستہ، منی دور زمانگ مردم نہ، بلے اے دور ما آرتا، آئی اے دورا گوں ہوار کتا، یا بلکہ ما وت آئی دورا شتگاں، آئی گوں دیم پہ دیم بیتگاں، وتی قصہ نوشتہ کتا۔ سید گپے زانے، سید ءَ وتی چادر ءَ گوں عینک صاف کرت و پسو دات، جی بگوش باریں۔ منی دیریں دل ءَ بیتا کہ چو گلزار ءَ تئی زند ءَ چو مرزا غالب ءِ پیما تامرے بکناں۔ منی دل نہ جاں، پرچا کہ شما دننگا منی مرگ و زند ءَ چہ دیمتر نہ گوزے۔ من شمئے ندکارانی درائیں نبشتانک ونتگاں، کیاں، کئی چکاں، چنچو کتاب نبشتہ، پدا دروازگ بند۔ منی ازم، منی زبان زانتی، منی لبزانکی قد و بالاد، اشانی بارہ ءَ شما دانکے ہم نبشتہ نہ کرتہ۔ شاباشیں ہمے صبا دشتیاری ءَ کہ ساچان و ساہتو ءَ چاپ و شنگ کرت۔ من اشکرتہ کہ آئی ءَ اردو ءَ ہم منی سرا کتابے نبشتہ، بلے منی دیم ءَ نہ گوستہ۔ جی او من ونتہ۔ ہمے کتاب ءَ چہ من سہی بیتگاں کہ شمئے کسانی ءِ نام ابراہیم شاہ بوتہ۔ ہمدا چہ من زانتگ کہ تئی شئیرانی اردو دپترے ہم است، بلے انی باریں کجا انت۔ او من اردو ءَ چشیں شئیر ہم گوشتہ کہ ہجر کی یہ تلخیاں وہ زہر سے کچھ کم نہ تھیں، وصل کی شیرینیاں بھی اور شیریں ہو گئی۔ وہ داستان عشق کی رنگینیاں کچھ کم نہ تھی، میرے افسانے کے دم سے اور رنگین ہو گئی۔ شما بلے کجا وانے؟ شما شری ءِ سرا منی ہچ کتاب ہم نہ ونتگ۔ شما مدام اشکرتگیں گپاں کنے۔ تو بگوش باریں تو منی کجا کتاب ونتگ؟ ما واجہ تئی دراہیں کتاب ونتگاں۔ آ تئی رمے کتاب باں کہ لچہ کاری ءَ۔ نی من ترا جست کناں تو مس بئے۔ پدا گوشے ببکش ونتگ و نیام ءَ یلہ دتا۔ ہیر، تو وتی ہما شاعر ءِ تامر ءِ گپا بجن کہ تو آئی چون بندات کنے۔ من داں کمے تکا دیاں و پاداں دراج کناں کہ سک دم برتگاں۔ کجا بیتگ ئے زاناں واجہ؟ من ہمدا بیتگاں۔ اے ژندی و دمبرگ منی اندر ءِ ہما گمیں کہ ہچ گوشگ ہم نہ بی۔ چون باریں؟ یکے و اے زبان ءَ نبشتہ بکن، پدا زاہ و بد ہم ور۔ شما و تماشا کنے، من ءَ گولی ءِ زر نہ بیتہ و عطا ءَ شریں دارو نہ رستہ، بلے ما چہ مہلوک ءَ پوڑی نہ گپتہ و نئے کہ چہ وت ءَ کسے آزار کتہ۔ او واجہ، من زاناں کہ تو نظام شاہ ءِ گولیانی زر زرتگ و وتی کتاب چاپ کتگاں۔ من وتی درائیں کسہ نوشتگاں، بلے نزاناں منی ہمے رودپتر، بزاں ڈائری کجا بیتاں۔ ہمشانی تہا عبداللہ ہارون کالج ءِ یک شئیری دیوانے ءِ ہال من چو نبشتہ کہ یک شاعرے داں مرگ ءَ ہم نزانتگ ات کہ رد و پیشرد چیا گوشاں، ہمودا چرس کشتگ و سگریٹ دیت منی دیما جتگاں۔ من انچو بے وار بیتگاں کہ گوں من نندگ ہم نہ بیتگ۔ بلے واجہ بلوچ گوشاں رودپتر چاپ و شنگ کنگی چیز نہ آں۔ سید کہ تکا داتگ ات، چست بوت، نشت و زار و نوشی آئی پیشانی و انیچگاں ہمے رنگ ءَ تالان اتاں، گوشے کشکیا دنزے دیما بہ بیت۔ من گڑا اے چیا نوشتگاں؟ من نبشتگاں ہمے ہاترا کہ باندا چاپ و شنگ کنگ باں، داں شمئے لبزانکی راجدپتر تچک و راست بہ بیت۔ من وتی مہر و واہگانی کسہ ہم نبشتگاں۔ ہانل ءِ کسہ؟ شما بس ہمے ہانل گپتگ و داشتگ۔ منا شما گوں ہانل ءَ ہور رسوا کتہ۔ پدا بچکندان ءَ آئی ءِ دروازگ ءِ نیم ءَ چارت و گوشت کہ کیبانی پری سر چادر ءَ بئے، نہ سگاں کسے بالادے بگندے۔ منی دوستدار عذرا و ریحانہ ءِ پیمیں کارست نہ بوتگاں۔ منا شما چو اختر شیرانی ءِ پیمیں کارستے سرپد بوتگے۔ من وتی درائیں قصہ نبشتگاں، گوں من چی بیتا، من چی کرتا و مردماں چی کرتا۔ بلے تو ہمے علی عیسیٰ ءَ بگوش منی رودپتراں درگیجی، تو اشاں رد و بند بدے و چاپ و شنگ بکن۔ مرچی ہم مردم دروگ بنداں کہ بلوچستان ءِ سفر ءَ من امیری یلہ داتا۔ اناں، چو نہ انت۔ شالکوٹ ءَ سر بوگ ءَ پد امیری ءَ کہ وتی سیاسی سنگت دیستاں، منا یلہ داتگی۔ چمگ ءِ پوڑی و بلوچستان ءِ ساعت و سفر ءِ قصہ من سرجم ءَ نوشتگاں۔ واجہ، مئے جہد ہمیش کہ تئی گار و گوریں کتاب و رودپتر درگیجگ و شنگ کنگ باں۔ سید ءَ یک برے پدا دیوال ءَ گوں تکا دات و اے شعر گوشت کہ رنج و آزار سید ہمراہاں، اے ہم گنجے کہ دل آزار نہ انت۔ نی بگوش باریں تو منا وتی تامر ءِ تہا چون پیش دارے؟ جی واجہ، ما اول سرا ہمے نیت کرتگ کہ تئی زندگوست ءِ بارہ ءَ پٹ پول بکناں و تامری قصہ ءَ نوشتہ بکناں۔ اولی ندارگ ءَ من تئی میرگند ءِ قصہ ءَ چہ زیراں۔ تو نظام شاہ کسانیں زمستانی شپے شما نشتگ ئے نان ورگ ءَ کہ نیام ءَ کندیلے ہم ایرے۔ و بجنور یو پی ءَ چہ ماہر القادری ءِ ماہتاک مدینہ تئی کماش ءِ دستا ایں و آئی شعر ءِ بارہ ءَ کہ ہمے تاک ءِ سرتاک ءَ چاپ و شنگ بوتا، نظام شاہ ءَ مانا ءَ جست کن کہ معجزہ شق القمر ہے مدینے سے عیاں، و میں نے شق ہو کے کر لیا دین کو آغوش میں۔ بلے نظام شاہ ءِ بدل ءَ تو ایشی ءِ مانا ءَ گوشے۔ تو سعیدیہ اسکول ءَ وانگ ءَ ئے، آ زمانگ ءَ تو اردو شعر گوشگ ءَ ئے۔ نیمروچ ءَ سبارگ ءَ پد ہمے پردو ءِ دیم ءَ ترا ہوٹلی ءَ نادیناں و مدام ترا کتابے گون بوی، یک دپترے۔ گوادر ءَ سیاسی و چاگردی کسانیں ندارگے پیش دارگ ءَ پد ترا کراچی ءَ براں، اودا ریڈیو کراچی ءَ تو بلوچی دیوان ءَ بار زورے و یک روچے جنگیان ہوٹل ءَ قاسم ہوت نندوک بیت و ہمداں آ ترا گوشی کہ سید تو بلوچی ءَ چیا نبشتہ نہ کنے؟ ہما شپ ءَ بازیں چرت ءَ پد تو اے دستونک ءَ گوشے کہ ناگمانی چست باں در کایاں اوپارگ منی، من دپ ءَ داراں نبی دل لاڈ جنیں دارگ منی۔ تئی اے شعر ءَ یک نوکیں گشندہی ءَ گوشگ ءَ پرمایاں۔ برے برے دل گوشی کہ من وت بگوشاں، ہیر اے رندی گپے۔ پدا سرچمگ، بلوچستان ءِ ساعت و سفر، مگسی ہاؤس، کراچی، گل خان نصیر، محمد حسین عنقا، اشاں گوں ترا گپ و تران ءَ پرمایاں۔ ہمدا کراچی ءَ ہانل ءَ گوں تئی مہر ءِ قصہ بندات کناں۔ پدا سلیں نادراہی ترا گورجاں، تو ملک ءَ کل ئے، بارن ءَ رئے، وہدے بیرا کنئے، سیر و سانگ ءَ پد بیرانی ءَ مہواش ءَ قبرستان ءَ پیش داراں۔ ادا پدا گشندہ ءِ درکار بی کہ تئی شعر ءَ گوشی کہ او اگاں مرگ ءَ گہے کو درگوز کن منا، روچے صد بر پرشتگیں آداں تئی ننداں چتور۔ و گڈسری ندارگ ہمے بی کہ سید ہاشمی اکیڈمی پیش دارگ بی، تئی دزنبشت و کتاب پیش دارگ باں۔ بلے نوں من اے تامری قصہ ءِ بدل ءَ تئی سرا گدارے نوشتہ کناں۔ اے ہیال منا چو ات، اے ہیال منا چو گورجت کہ سئے روچ پیش من کہ میان استمانی کانفرنس کراچی ءَ اتاں، اودا منا بنگالی زبان ءِ نامداریں نوشتہ کار ربی شنکر بال ءِ گدار دوزک ءِ نام ءَ دیست کہ ایشی ءِ تہا منٹو و غالب وتی زند ءِ روچ و شپانی گپا کناں۔ گڑا نیت بدل بوت کہ پرچا چشیں قصہ ءَ نوشتہ مکناں کہ اودا من و سید گپا بہ بیں۔ بلے ادا پدا منا تئی بارہ ءَ سرپدی لوٹی، رودپتر و نمدی لوٹاں کہ نیستاں۔ اینچکا کہ من گپا اتاں سید واب شتگا۔ واجہ گڑا من رواں، تو وپس، باندا کایاں۔ من لوٹت کہ پاد بیایاں، سید ءَ چم پر، اناں مرو، گپ نوکی باں، بلے ہمے شومیں امین درا نبی کہ نزیکیں ہوٹلی ءَ چاہے بگپت و بیاری۔ تو چو زانئے، ادا کہ ما نشتگیں انور شاہ ءِ لوگ ایں۔ منی وتی لوگ کمے آ کشترا ہاں۔ ما و مدام ہمدا گوستگ و اوشتاتگیں کہ سید ادا پیداک بیتہ، اناں منی لوگ کوانیں مارکیٹ ءِ دیما۔ گڑا امبر سمین ہم سہی نے، آئی ءَ منا مدام گوشتہ کہ سید ادا بیتہ۔ او راست ایں، ما ہمدا بیتگاں، بلے اے منی برات ءِ لوگ آں۔ اے کوٹی ءَ کہ ما نشتگیں، ما ہمدا نشتگ و ونتہ۔ پت ءِ لوگ ءَ مردمانی روہا باز بیتہ، ما لوٹتہ ایوک بہ باں و کارے بکناں۔ سید ءَ نزیک ءَ ایریں لٹ زرت و منا اشارگ ءِ سرا گوشت، بریں ادا قاسم ءِ ہوٹل ءَ چاہے وریں، ناکو پیزک ءِ سوتے ہم اشکنیں۔ قاسم ءِ ہوٹل ءَ اے ساعت ءَ مردم انچو نیست ات، بلے ہمودا کہ سید نندی، اودا پیسرا یک دو نشتگ اتاں۔ آئی ءِ گندگ ءَ گوں آ پاد اتکاں۔ او زاناں زانتگ ات کہ اے سید ءِ جاگہ انت۔ آ بس ہمدا نندی۔ نندگ ءَ اگاں آئی ءَ یک برے تئی چپ ءُ چاگرد ءَ چارت ءُ گوں من دلگوشی بچار، منی نام ءَ چندے انچیں گپ ہم مردماں ہوار سوار کناں کہ من نہ جاہے نبشتگاں نہ گوشتگاں۔ من کہ چاراں منی ہیال ءَ منی مرگ ءَ پد اے احمد زہیر ءَ کرتگاں کہ منی نزیکیں سنگت ہما بوتہ کہ یکے و گوادر ءِ مردم ءَ، دومی کراچی ءَ ہما یکیں سرا کہ من وتی دل ءِ گپ گوشتگ اتاں۔ کجام قصہ؟ ہمے کہ ما امین ءَ گوشتہ، برو گونی ءَ چہ دریا ءَ آپ ءَ پر کن ءُ بیار۔ سید ءَ بچکندت۔ بلے جوانیں قصہ ئے۔ کسی ءَ ہم جوڑینتہ، الم ءَ آ اندر ءَ چہ قصہ نویسے بیتہ۔ سید ءَ چاہ ءِ گٹے گپت ءُ وتی سگریٹ روک کو۔ سید، ہمے قصہ ءَ بکن۔ اے گپ و راست انت کہ انور شاہ ءَ وتی کوٹی منا پہ نویسگ ءُ وانگ ءَ داتگ ات۔ ما روچ ءُ شپ، منی روچ شپ ہمدا گوستگ اتاں۔ ہمے امین ءَ باریں کئی دپا چہ اشکرتگ کہ من شئیر ہم گوشاں۔ اے بیچارگ ءَ شوق ءَ کہ بگوشی شئیرے بگوش، بلے گوشت کت نہ کتا۔ یک روچے من نویسگا اتاں، آ کئیت ءُ پدی نیمگا منی سرا مک بی۔ من سک بیوار باں۔ ناگتا منی مجگ ءِ دمکا اے ہیال سرکشی کہ ایشی ءَ انچیں کاری ءَ بہ پرمائیں کہ کدی آسر مہ بی۔ ما امین ءَ گوشت، تو برو دریا ءَ چہ گوڑی ءَ آپ بیار۔ اے وار ءُ کما دمانا نہ راست چاریت ءُ نہ چپ، سجہیں نیمروچ تا بیگاہ ہمے کارا گوں ہمانگو دزگٹ بی۔ داں اینچو کما وتی کارا کٹیناں، چاراں بزگ بزگا تریں گونی یے گون انت ءُ پیداک انت۔ آ دننگا کندگا چہ آزاد نہ بوتگا کہ شتنگیں برزیں سیاہ تابیں مردے آئی نیمگا وتی دست پہ جوڑی ءَ شہار داتاں۔ ناودا، چون ئے تو؟ جوڑ آں واجہ۔ ترا دیست منی دل وش بی کہ ایوک ءَ تو ہما مردم ئے کہ زوراک ءِ کودہ ءَ گوں اڑتگ ئے۔ من دنیگا تئی منت ءِ دیما در اتک نہ کناں۔ شریں منی اے گک گردنا پریں۔ اگاں آئی ءَ کلیت منی دیما بجتیناں، من شہر ءَ وتی دیم پیش داشت کت نہ کتا۔ ہئو محبت، ہدا بادشاہیں روچے کئے کہ بیراں پچ داں۔ نوں اگاں لج بہائیگاں میاریگ نہ بئے، وتی باریگ ءَ شما گس گس ءَ آوار جتا۔ واہ، واہ، واہ۔ منی ہمے واہ واہ ءَ مرد ءَ پشت پر کت ءُ رہادگ بوت۔ سید ءَ یک برے پدا وتی گپ سندو دات۔ من گپ ءَ اتاں کہ چندے گپ مردماں کہ منی نام ءَ کتگاں، منی بند ءُ بوگے ہم سہی نہ۔ گڑا آنل، بابا آنل یک نامے۔ من چہ بلوچی ءِ کوہنیں لچہ کاری ربیت ءَ چہ زرتگ کہ باید ہر شاعر ءَ پہ وتی دوستدار ءَ یک نامے بہ بیت۔ ما آنل گچین کرتہ۔ باز نزانتکار و آنل ءِ مانا کنگ ءَ آن بی بی، ہنیپا، باریں کجام کجام ہانوادہ ءِ نام ءَ گراں۔ گڑا اے چو ایندگہ شاعرانی پیما یک ہیالی کارستے؟ اناں، ہیالی نہ انت۔ سید ءَ کندت۔ سید، تو کندگ ءَ ئے پرچا؟ ما اشکتگ کہ شمئے دور ءَ یک شاعرے ءَ مدام گاڑوکیں سنگے وتی دیم ءَ ایر کرتگ ءُ آئی سرا شعر پر بستگ۔ بزاں اے سنگ آئی ءِ دوستدار انت۔ ما ہم ٹاک دات ءُ آئی ءِ دست ءِ باکس ءِ نیمگ ءَ چارت کہ نوں چل ترتگ۔ ہئو، من اے مرد ءَ زاناں۔ بچار، مئے دور ءَ ادا گور ءُ بکال باز بوتگاں۔ من ءَ کسانی ءَ بلوچی ءِ رگ ءُ ریشگانی زانگ، ایندگرانی زبان ہیل کنگی بیتگاں۔ ادا گورے جنیں آدمے دخترے بیتا کہ آئی ءِ دست قاسم ءِ ہوٹل ءِ دیم ءَ دو تبکی کوہنیں کوٹیانی نیمگ ءَ انچو شہارت، گوشئے آ انی ہمودا اشتوک بہ بیت۔ من ءَ کریم بخش ءَ یک روچے ہمیشی ءِ گورا برت ءُ پجار کنائینت کہ اے سید ہاشمی انت، بلوچی ءَ شاعری کن، زبان ءَ ہم شر زان۔ من ءَ آئی ءِ چم دوست بوتاں۔ ہمینچو کہ آئی ءَ گپ جت، منی چم آئی ءِ چمانی موسم ءَ چو ہگول ءَ گردگ ءَ اتاں۔ من ءَ گوشت ئے، من ءَ بلوچی وانگ ءُ نویسگ ہیل بدے۔ من ترا ہندی زبان ءِ نویسگ ءَ ہیل دیاں۔ من ءَ علامہ اقبال ءِ استاد یاد ات۔ علامہ اقبال ءِ استاد ءَ زاناں چی گوشتہ؟ ہمے کہ اگاں اے ملا ءِ بانگ ءَ گوں وانگ ءَ بیاہاں، ما اشاں وانیناں۔ ما ہمے گوشت کہ مالہیں سہب ءَ تئی گورا کایاں۔ ہئو، ہئو، منی تو دل ءِ گپ کو۔ ہیل کنگ ءَ پہ ایشی ءَ چہ شد ءُ شرتریں واہگ نیست۔ تو منی ہیالا تو اے شعر ہمائی چمانی ساڑا گوشتا۔ کجا ما چناہا آئی سرا بازی شعر گوشتا۔ ہمے کہ دلے ٹپاں آزگینا تو مچار و تیر گواریں، پہ تئی آسکی دیدگاں ما چوشیں دل کجا چہ بیاراں۔ تم نے یاد دلایا تو مجھے یاد آیا۔ نام کئے بوتا؟ ڈاکٹر لاجونتی۔ دیما نہ وشانے، شما پریشان بیتا۔ اوکے، خدا حافظ۔